ازيد المي، وراح اخلي الدولمه بالفرن على درجه حرارة 390 فهرنهايت وارجع لكم. على درجه 390 ولمده ساعة تقريبا، وكل شوي اجيكها واشوف المي اللي بيها. حبايبي، هنا انا خليت الدولمه ساعة بالفرن وتقريبا 40 دقيقة برا الفرن، وهيك شكلها يصير مثل ما تشوفون. شوية بيها مي، فاريده رقيق يخلص المي يتبخر، وبعد دا يتبخر، فانتظروا لما يخلص فد 40 دقيقه، 45 دقيقه، تصير جاهزه. يعني مجموع الكلي ساعة و45 دقيقه. وهاي حبايبي الدولمة بعد القلب، مكانكم كلش خالي، كلش طيبة وتخبل، ويا ريتكم جتوا ويانا.